تربت ءِ دمگ ملک آباد ءَ موٹر سائیکل ءَ سواریں مردمانی تیرگواری ءَ ماڈل ہائی اسکول تربت ایس ایس ٹی ٹیچر ءُ علمی مردم شریف ذاکر بلوچ ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں شریف ذاکر بلوچ ءُ چم دیستیں مردمانی گوشگ انت موٹر سائیکل سوار ءَ چار تیر جتگ۔ تربت ءَ اسٹار پلس مارکیٹ ءِ پشتی نیمگ ءَ پی ٹی سی ایل کارگس ءِ گورا جاہمنندیں کوارٹر ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ہندو برادری ءَ سیادی داروکیں دو مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ آ سندھ ءِ دمگ ٹنڈو آدم ءِ جاہمنند اَنت۔ نصیر آباد ءِ دمگ ءِ نوتال ءِ سیمسراں ریل ءِ بوگی چہ پٹری ءَ لکشتگ۔ پولیس تھانہ نوتال ایریا ءَ ویل پیش اتکگ۔ ریل لاہور ءَ چہ کوئٹہ ءَ روگ ءَ بوتگ، ویل ءِ آماچ بوتگ۔ اے ویل ءَ جانی تاوان نہ بوتگ۔ پٹی دمگاں مسافراں داں بازیں کلاکاں ودار کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ دکی مائنز ایریا ءَ سیکورٹی انتظامات ءِ گہتری ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، دکی مائنز ایریا ءَ ایمنی ءِ بحالی ءِ واستہ نوکیں حکمت عملی ءَ جوڑ کنگ ءَ اِنت۔ غیر رجسٹر مائنز زوت رجسٹر کنگ بہ بیت۔ آئی جی پولیس دکی مائنز ایریا ءَ سیکورٹی ءِ واستہ 200 ورنا بھرتی بہ کنت۔ اے ٹیکنالوجی دور ءَ ہم ضلع سوراب ءِ جتائیں دمگاں موبائل فون سروس نہ بوگ ءِ برابر اِنت۔ موبائل نیٹ ورک ءِ بندش ءِ سبب ءَ نودربر، تاجر برادری ءُ ایدگہ پڑاں سیادی داروکیں مردم پریشان ءُ تکانسر اَنت۔ صحبت پور شہر ءَ یلہ چریں گوک ءُ دلوتاں دکاندار ءُ مہلوک پریشان ءُ تکانسر کتگ اَنت۔ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ یلہ چریں دلوتانی گر ءُ دار کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ اِنت۔ نیشنل پارٹی بلوچستان ءِ صدر اسلم بلوچ یک روچی تر ءُ تاب ءَ اوستہ محمد ءَ سر بوتگ۔ اسلم بلوچ ءَ گوشتگ، بلوچستان سرکار ءَ مہلوک ءِ جیڑہانی ہچ بر ترجیح بنیاد ءَ گیش ءُ گیوار کنگ ءِ کوشست نہ کتگ، چہ ایشی ءِ سبب ءَ بلوچستان جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ کراچی دمگ منگوپیر ءَ تیز روکیں واٹر ٹینکر ءَ دانیال نامیں ورنائے لگت داتگ، آ ویل ءَ بیران بوتگ۔ کراچی ءَ ڈمپر ءُ واٹر ٹینکر گرودار بوگ ءَ نہ اَنت، چہ ایشی ءِ سبب ءَ تنیگا بازیں مردم ڈمپر ءُ ٹینکرانی ویل ءَ بیران بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءِ جتائیں پڑاں سرمایہ کاری کنگ ءِ باز موہ ہست اِنت، درملکی سرمایہ کارانی آسودگی ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، حکومت ءِ پالیسیانی برورد شرح سود کم بوگ ءَ چہ بیپار ءَ آسراتی ءُ روزگار ءَ نوکیں موہ ودی بوتگ اَنت۔ امریکہ ءُ پاکستان ءِ نیام ءَ کوہنیں سیادی اَنت۔ کراچی ءِ جتائیں دمگاں مزنیں گاڑیانی ماندارگ ءِ ویلانی ہلاپ ءَ ٹرانسپورٹراں زہرشانی درشان کتگ۔ ٹرانسپورٹراں پورٹ قاسم موڑ ءَ مزن دگ ءِ سرا نندانک جتگ ءُ ٹریفک بند کتگ۔ ایس ایس پی ملیر نندانکجاہ ءَ سر بوتگ، آیاں ٹرانسپورٹراں گوں سوبمندیں مذاکرات کتگ ءُ ملزمانی ہلاپ ءَ کاروائی کنگ ءِ سدکی داتگ۔ چہ ایشی ءَ پد ٹرانسپورٹراں نندانک ہلاس کتگ۔ قومی اسمبلی ءَ ارکان پارلیمنٹ ءِ تنخواہ ءُ الاؤنسزاں گیشی ءِ ترمیمی بل کثرت رائے ءَ چہ کنگ بوتگ۔ اپوزیشن شور شرابہ ءُ نعرہ ءُ ہنگامہ ءَ پد راجی اسمبلی دیوان ءَ چہ واک آؤٹ کتگ۔ اسپیکر ایاز صادق ءَ دیوان ءِ نیام ءَ گوشتگ، ہما مردم گیش بوتگیں پگار زورگ نہ لوٹی، گڑا نبشتہ بکن بدنت۔ قومی اسمبلی ءَ اپوزیشن لیڈر ءُ پاکستان تحریک انصاف ءِ سینئر راہشون عمر ایوب ءَ لس گچین کاری 2024 ءُ 26می ترمیمی معاملہ I am F ءِ ڈل ءِ دیما چست کنگ ءِ جار جتگ۔ عمر ایوب ءَ گوشتگ، I am F ڈل ءِ جوڈیشل کمیشن گند ءُ نند ءَ موقف پیش کناں، الیکشنز ءِ درستیں معاملہاں I am F ڈل ءِ دیما ایر کناں۔ بنجاہی منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءِ گوشگ اِنت، پاکستان ءَ چکانی بنداتی وانگ ءُ زانگ ءِ جاورحال باز نگیگ اَنت، 2 کروڑ ءُ نیم چک اسکول ءَ چہ ڈن اَنت۔ وانگ ءُ زانگ ءَ ابید ملک ءِ دیمروی کت نہ کنت، شرح خواندگی 90 درسد ءَ داں بوگ لوٹیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا ایکٹ ءِ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس امین منہاس ءَ اے کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ صحافتی گلانی عہدیدار ءُ وکیل عمران شفیق ایڈوکیٹ آمید گس ءَ پیش بوتگ۔ اے موہ ءَ عمران شفیق ایڈوکیٹ ءَ گوشتگ، پیکا ایکٹ ءِ فیصلہ انچو جلد بازی ءَ زورگ بوتگ کہ آئی ءِ شکانی نمبر ہم سہی نہ انت۔ سندھ ہائی کورٹ ءَ جم بوتگیں درخواست ءَ کراچی ءَ ڈمپ ءُ ہیوی ٹریفک ءَ چہ بیران بوتگیں مردمانی حساب ءُ داد دیم ءَ اتکگ انت۔ شہر ءِ قاعدہ ڈمپر، ٹینکر ءَ چہ شہریانی جان ءِ ضیاع ءِ درگت ءَ سندھ ہائی کورٹ ءَ آئینی درخواست جم کتگ۔ درخواست ءِ ردا روکیں ماہ ءَ ڈمپر ءَ ہوار ہیوی ٹریفک ویل ءَ 74 شہری بیران بوتگ انت۔ سکھر ءِ دمگ روڑی ءِ سرکاری تحصیل اسپتال ءَ نادراہاں علاج ءِ جوانیں آسراتی رسگ ءَ نہ انت۔ ڈاکٹر اسپتال ءَ ڈیوٹی ءَ نیاہاں، چہ ایشی ءِ سبب ءَ نادراہانی واستہ علاج ءِ جوانیں آسراتی نیست۔ دور دراج ءِ دمگاں آؤکیں نادراہ جنجالانی آماچ انت۔ پنجگور شاہوکان ءِ نزیک ءَ یک مردمے لاش ءِ دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار حیات سزل سکنہ بگ تربت ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس بنشون ءَ اے ہم گوشگ انت مقتول ءِ جسم ءِ سرا تیر ءِ نشان ہست انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ chief minister youth skill development programme ءِ پیش رفت ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ ہنرمندیں ورناہاں روزگار ءِ واستہ دیم دئیگ ءِ پروگرام ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، ما آؤکیں 5 سالاں 30,000 ورناہانی ہنرمند جوڑ کنگ ءِ واستہ درملک ءَ دیم دئیگ ءِ ٹارگٹ سرجم کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سائنس ءَ زالبول بااختیار جوڑ کنگ قومی ترجیح انت۔ شہباز شریف ءَ سائنس ءَ زالبول ءِ کرد ءِ میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، دنیا ءِ تشکیل ءَ زالبول ءِ شرکت ءَ ستا کرزی۔ آئی ءَ گوشتگ، سائنسی تحقیق ءُ تکنیکی دیمروی ءَ مردین ءُ زالبول ءِ شرکت اژدری انت۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ بانی ءِ شش ءُ بشریٰ بی بی ءِ یک مقدمہ ءِ ضمانت 25 فروری ءَ داں توسیع کتگ۔ ایڈیشنل سیشن جج محمد افضل مجوکہ ءَ بانی پی ٹی I ءُ بشریٰ بی بی ءِ ضمانت ءِ درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ بانی پی ٹی I ءِ شش ءُ بشریٰ بی بی ءِ یک مقدمہ ءِ ضمانت 25 فروری ءَ داں توسیع کنان ءَ کیس معطل کتگ۔